السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله، أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا۔ والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ گوں وتی شیر گلڑیں بچ و گوں وتی شہبانکیں دتگاں، ہر کسے و ہر کجائے، اللہ ءِ رحمتانی، برکتانی، خیرانی، اجرانی ساہگ ءِ چیرا باتے۔ امن و امان و سکون و وشوختی تئی ہمراہ بات۔ گپ ہما قومانی کہ وتا وت چیزے لیکنت و چہ اللہ ءِ راہا وتا در لیکگ ءِ جہد و کوشش کننت، ایشانی ہم قصہ و بیان کاینت اللہ ءِ کلام ءِ تہا۔ و شریعت بیان بوتگاں سورتانی تہا، قانون بیان بوتگاں، اخلاق بیان بوتگاں، ادب بیان بوتگاں، ہر چیز ءِ تہا مئے رہشونی و رہنمائی کنگ بوتگ۔ عبادت، بندگی، خدائے پرستش ہمے چیزیں کہ ما آئی ایر آورتگیں ہما حکماں بزوریں و آیانی سرا عمل بکنیں کہ آئی اللہ ءِ کلام ءِ تہا ہست و موجود ایں۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی عمل و وتی محنت ءَ وتی شاگرداناں وانینتا و آیاں چہ ہمدا زرتا و دنیا ءَ شنگ و تالان کرتگ۔ نوں فرمان کن کہ ان الذین یکفرون باللہ ورسلہ، ہما کس کہ اللہ ءِ بابت ءَ کفر کن و اللہ ءِ رسولانی بابت ءَ کفر کن۔ اللہ ءِ رسولانی تعدادے، قرآن کریم ءِ تہ ءَ بیان بوتگیں رسولانی چندے نام، رسلا قد قصصناهم علیک ومنهم من لم نقصص علیک۔ بلے ہما ہدفے کہ اللہ ءِ رسول و نبیانی بوتا، آ پہ تمامیناں ظاہریں و آ یکیں ہدف۔ اللہ ءِ رسول وتی وقت و زمانگ ءِ مردم و قومانا اللہ ءِ گورا توار کہ لا الہ الا اللہ بگوش۔ و لا الہ الا اللہ گوشگ ءِ معنی و مقصد ہمے کہ یعنی حاکمیت و بندگی و عبادت و وتی جہل جنگ ایوک پہ اللہ ءَ، ایوک پہ اللہ، بغیر اللہ پہ دگہ کسانا۔ و ہمے اللہ ءِ رسولانی پیغام بوتگاں و تمام رسولانی پیغام اہتا و پرہتا و خلاصہ کرتگاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ختم نبوت ءِ سرا۔ تو آ کس کہ اللہ ءِ بابت ءَ کفر کننت و اللہ ءِ رسولانی بابت ءَ کفر کننت، اللہ ءِ رسولانی بابت ءَ کفر اے پیمیں کہ مثلاً یہود ءَ گو کہ ما حضرت موسیٰ علیہ السلام ءَ منیں، قبولی کنیں، نعوذ باللہ، ما حضرت عیسیٰ علیہ السلام و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منیں۔ اللہ ءِ رسولانی نہ منگ ہم حضرت موسیٰ علیہ السلام نہ منگ۔ یا نصرانیاں ہمے گو کہ ما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منیں۔ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منگ تمام نبیانی نہ منگ، تمام نبیانی شریعت و دین اہتا و خلاصہ اسلام ءِ تہا۔ تو یریدون ان یفرقوا بین اللہ و رسلہ۔ آیانی معنی و مقصد ہمشیں کہ اللہ و آئی رسولانی درمیانا یک فرقے منوگر ببن، یک فرقے قائل ببن۔ و چے گوشنت وتی اے فرقہ ذریعہ؟ یقولون نؤمن ببعض و نکفر ببعض، لہتے منن و لہتے نہ منن۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منن۔ و یریدون ان یتخذوا بین ذلک سبیلا۔ پدا آیانی تمنا و آرزو ہمشیں کہ یک راہے درمیانی ہنچیں بگرنت کہ وتی آیانی دینے و دودے و رہبندے ببی۔ نوں آ اے خبرا نہ زاننت کہ دنیائی اعتبارا آ پہ وت یک پجارے جوڑ کرت کننت کہ فلان دین و اے مئے عقیدہ و اے مئے عمل، بلے اے نہ زاننت کہ آخرت ایشانی حساب و کتاب چی بی۔ اگر انسان دیما اے خبر ببی، گڑا ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه، گڑا چہ آئی بغیر اسلام دگہ ہچی قبول کنگ نہ بی و آ قبولیت جاگہ آخرت۔ ادا دنیا تہا آئی سرا اے بابتا معاملہ نہیں، یکے یہودی بی، یکے نصرانی بی، یکے سکھ و عیسائی و کے و کے بی، بلے آخرت تہا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کہ اے اللہ کلام تقاضا و آئی رہنمائی و رہشونی ہما و آ ہما صورتی بی کہ ادا اللہ و اللہ رسول سرا مکملی ایمان بی۔ درمیانی دگہ راہ قبول نہ بی۔ گڑا چی بی؟ اولئک هم الکافرون حقا۔ ہمے مردمان، کسی کہ آیانی اے عقیدہ ایں کہ نؤمن ببعض و نکفر ببعض، ہمے مردمان کفر کنوک حقیقتیں، کاملیں و مکملیں کفر، ہنچیں کفر کہ آیانی کفر پدر، آیانی کفر سرظاہر۔ و آ کسانی کہ اے پیم کفر گچین کننت و کفر قبول کننت و کفر منوگر بنت، آ ہم گڑے مستاگی بزورنت۔ آ اے خبر مستاگی و اے خبر بشارت بزورنت کہ اعتدنا للکافرین عذابا مہینا، کہ ما جریدہ کرتا و تیار کرتا پہ کافراں یک عذابے رسوا کنوکیں۔ اے یک۔ والذین آمنوا باللہ ورسلہ، یک گورے آ مردمانی و دومی اے طائفہ۔ و ہر کجا کہ کفر و اہل کفر گپ کیتی و آیانی انجام و عقیدہ دیما آرگ بی، ہمودا اہل ایمان بابتا ہم ہمے حقیقت کاینت کہ آ کیاں و آیانی منزل چیے و آیانی عاقبت کجا روت و اوشتی۔ ادا فرمان کن، والذین آمنوا باللہ ورسلہ، ہما کسان کہ اللہ و اللہ رسولانی سرا، آیانی رسول، تمام رسول، ایوکا یکے نہ، چہ سیدنا آدم علیہ السلام اللہ کلہ و پیغامانی و اللہ بندگیانی معاملہ شروع ہیں۔ چہ ہمودا آیانی ایمان شروع ہیں تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیت و تمام بی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول ہے و ہر چی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہان را داتا، نو ہمیں زورگی ہے، نہ کمی نہ گیشی۔ تو والذین آمنوا باللہ ورسلہ، آ کس کہ اللہ سرا ایمان کارا و اللہ تمام قاصد و رسولانی سرا آیانی یقین و باوری، ولم یفرقوا بین احد منهم، و اے فرق قائل نہ کہ ما عیسیٰ چیا بمنیں، ما موسیٰ علیہ السلام چیا بمنیں، ما آدگہ پیغمبر چیا بمنیں، عاد و ثمود گورا اہتگیں پیغمبر و رسول و نبیانا حضرت صالح علیہ الصلوۃ والسلام مثلاً چیا بمنیں، چونا گوشن، اے پیم نہ گوشن۔ آ گوشن کہ مارا اللہ و اللہ تمام رسول پیغمبرانی سرا ایمان ہے۔ یعنی اے پیم ایمان کہ آ روچی کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ رسول جہتا آتا، موسیٰ وتی اے گپانی تہا، وتی اے کلاہانی تہا، وتی اے پیغامانی تہا حق و راست بوتا۔ سیدنا عیسیٰ علیہ السلام آتا، آ وتی دور و زمانگا راست و حق بوتا و آ کتابی کہ سیدنا عیسیٰ علیہ السلام، سیدنا موسیٰ علیہ السلام و آدگہ نبیانی سرا ہرچی کہ نازل بوتگا، آ درہ حق و راست و مارا آیانی تہا ہچ شکی نہیں۔ نو قرآن آتا، آ تمام چیز آتا قرآن تہا خلاصہ ہے۔ لا نفرق بین احد ولم یفرقوا بین احد منهم۔ گڑا چی بی؟ فرمان کن، اولئک سوف یؤتیہم اجورہم۔ ہمیں مردمان کہ عنقریب اللہ رب العزت آیانا آیانی اے عمل اجر و مزہ دنت۔ وکان اللہ غفورا رحیما، و اللہ ذات ہست انت بے شک باز بخشوک و بے اندازہ مہربان۔ وقتی کہ تو کائے اللہ دربارا، ہر کبھی بھی، حضرت خالد ابن ولید بچار، احد تہا مسلمانانی سرا آرگ مصیبت مستریں سبب حضرت خالد۔ لیکن توبہ، بازگرد کہ ہمے خالد اللہ و اللہ رسول چہ اندازہ پسند بو کہ ہمے خالد آرا اللہ زہم نام دیگ۔ وکان اللہ غفورا رحیما۔ اللہ ذات باز بخشوک و بے اندازہ مہربان۔ پمیشا بایدیں کہ اللہ طرفا انسان برترگا دیر مکن و اے چیزا بزانت کہ اللہ حق و اللہ نازل فرمائنتگیں تمام حکم و احکامات حق و اللہ دیم داتگیں ہر یک رسول و قاصدے حق، گوں اے عقیدہ و ایمانا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامینانی آخری پیغمبریں، نبیانی امامیں و نبیانی سلسلہ مکمل کنوکیں۔ نبیانی سلسلہ مکمل کنوکیں۔ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت اے نظام و اے کائنات مکمل کرتا۔ نو ہر یک انسانی دنیا و آخرت سعادت ہمے چیز تہائیں کہ آ اللہ کلام و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم و فرمانانی سرا زندگی بگوازینیں۔ گوں ہمے دانکا مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک کہ عرض بوتنت، مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔